السلام علیکم دوستو، کیسے ہو؟ طبیعت صحیح ہے؟ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ ابھی میں آیا ہوں مصعب بلوچ کے پاس اور اس سے ملاقات کرنے کے لیے، آؤ اس سے بات کرتے ہیں۔ السلام علیکم مصعب بھائی۔ وعلیکم سنگت، خوش خیر۔ بھائی خیریت ہے، طبیعت صحیح ہے؟ خیر، خیر۔ بھائی جان، کوئی آپ کوئی شاعری باعری آکھ گھنو۔ یار شاعری اساں کوں فی الحال تے آندی کائنی۔ اساں سرائیکی بندے ہیں، جیڑھی مال اساں ویڈیو بݨیندے ہیں نا، ولاگ تے تھوڑا شرمیندے ہیں۔ اچھا۔ کیونکہ اساں فی الحال ہیں نویں بندے، اس وجہ سے۔ اور کوئی تو لائک کرو، فالو کرو، کمنٹ کرو۔ ہاں، کوئی سنگت دے واسطے کوئی ڳالھ ٻول تھی نے یا کوئی سنگت کوئی آکھݨ چاہیندو تے؟ سنگت دا آکھݨ ایہو ہے، بس تھوڑا لائک کرو، فالو کرو، کمنٹ کرو۔ سنگت دی کیا ہے، تھوڑی سپورٹ چاہیے۔ اساں تھوڑے نویں بندے نا یار، اس آؤ وجہ ڳل تے نواں نواں بندہ جیڑھا آ ویندا ہے تے ہوں کول آ تے تھوڑا ٹریننگ تے اوکھا ٹپݨا پوندا ہے۔ اوکھا ٹپݨا پوندا ہے۔ ہاں، او ڳل ہے۔ اوکے سنگت، اللہ حافظ، دوسرا ولاگ چ تے ہوں ملاقات کرسوں تے ودھیک گپ شپ۔